بے احوالم محمد را خبر کن۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تے کہتر، کمتر، احقر، ادنیٰ، لاشے، لا امکان وی توں۔ یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ دل نال فرید دا وعظ سݨو، سو بات دی اے ہک بات عجب۔ ماشاءاللہ اڄ اے ملک غلام رضا گڈݨ صاحب دی دعوت، اے خوبصورت محفل، اے دوستیں دا کٹھ، کیا بات ہے۔ بڑیاں اچھیاں قدراں جیڑھیاں اساں ضائع کر ریوں۔ میں بالم کوں آکھیے کہ رضا اے یار بچائی ودے اپݨے۔ کٹھا کرݨ ٻلہاوݨ۔ شعر تاں ٻہوں ہن، میں او شکریہ آلی پڑھ چھوڑاں، میرے خیال ہے کافی ہے۔ ہک شعر ٻیا ہے، میں تاں ضروری۔ ہیرا پھیری بیان اچ کرو، غبن ہر میزان اچ کرو، کاروبار دبئی اچ ہووے، سیاست پاکستان اچ کرو۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ مان صاحب۔ ہیرا پھیری بیان اچ کرو، غبن ہر میزان اچ کرو، کاروبار دبئی اچ ہووے، سیاست پاکستان اچ کرو۔ واہ، واہ، واہ۔ آپت وچ جے ٹھاہ نہ ہووے، بندہ مفتا بھا نہ ہووے۔ واہ۔ آپت وچ جے ٹھاہ نہ ہووے، بندہ مفتا بھا نہ ہووے۔ پکی سٹ تے نہیں درکیندا، لتیں وچ جے ساہ نہ ہووے۔ واہ، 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 کیا بات ہے۔ پکی سٹ تے نہیں درکیندا۔ لتیں وچ جے ساہ نہ ہووے۔ چنڳے پندھ سویلے تھیندن، وسوں مسیں ٻیلے تھیندن۔ کمتر ڳالھیں کھل تے کروں، قسمت نال اے میلے تھیندن۔ ویلھا ایویں بھور ݙیویندے، وقت بھاوے سور ݙیویندے۔ لوک وݙے مسروف ہن کمتر، قصہ آپے ٹور ݙیویندے۔ میں قصے ٹریندا پیاں۔ سئیں اڄ دی محفل دا میزبان ہے۔ سئیں اڄ دی محفل دا میزبان ہے۔ ادب دا پیکر تے قدردان ہے۔ فون کر تے سݙے، او میرے ساگ چلڑے کھا ونڄو۔ سئیں اڄ دی محفل دا میزبان ہے۔ ادب دا پیکر تے قدردان ہے۔ تمام سنگت ہے کٹھی کمتر۔ رضا دی دعوت سئیں عالی شان ہے۔ رضا دی دعوت سئیں عالی شان ہے۔ میں رضا دے حوالے نال ݙو چار شعر پیا پڑھداں۔ سنگت ہے کٹھی ساری، دعوت ہے رضا خان دی۔ اب صاحب، بالم صاحب، فاروق صاحب، کجھ ناں میکوں آندن۔ سنگت ہے کٹھی ساری، دعوت ہے رضا خان دی۔ ہک بھاڳ ودھ سڄݨ، خوشی جمل جہاں دی۔ روشن خیال سنگتی، صورت ہے کہکشاں دی۔ واہ، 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 واہ۔ روشن خیال سنگتی، واہ، واہ۔ صورت ہے کہکشاں دی۔ واہ، واہ، واہ۔ ساݙے دلیں تے نصب ہے تختی ہے تیݙے ناں دی۔ واہ، واہ۔ ساݙے دلیں تے نصب ہے تختی ہے تیݙے ناں دی۔ ہر وقت داری دعوت، خدمت ہے دوستاں دی۔ سنگت ہے کٹھی ساری، دعوت ہے رضا خان دی۔ مزاجاً نہ جوف نفع، نہ ڳالھ سود و زیاں دی۔ مزاجاً نہ جوف نفع، نہ ڳالھ سود و زیاں دی۔ علم و ادب دا بندہ، سیفل ہے داستاں دی۔ کافی فرید سݨدا، دلبر شکل جہاں دی۔ کافی فرید سݨدا، بݨ دلبر شکل جہان آیا۔ ہر صورت دا نایان آیا۔ اے ہے کتاب پڑھو گلستان بوستان دی۔ فارسی دیاں ݙو کتاباں ہن جے ترک کر ڳئے۔ انگریز نے کڈھا گلستان بوستان، جیڑھا پڑھی ودے ہو، ولی بݨیا ودے وے خان صاحب۔ اے ہے کتاب پڑھو گلستان بوستان دی۔ ہے پارکو دا افسر، ہس خوب سوچ کارواں دی۔ گݙݨ برادری وچ عظمت وݙے نشاں دی۔ وسدا رہے اے سڄݨ، نت دعا ہے سنگتیاں دی۔ کمتر ہمیشہ منگدے، نت خیر رضا خان دی۔ سنگت ہے کٹھی ساری، دعوت ہے رضا خان دی۔ ہک منٹ دی نال میں مری تے لکھی وداں۔ میکوں مری تے مقصد ہے مرݨ آلیاں دا ارمان ہے، انہاں دے جیڑھے رویے ہن انہاں دا ارمان ہے۔ صحیح، صحیح۔ بالکل ہک منٹ دی نال میں، میرا خیال ہے اے سݨا ݙے، میں مری والے سݨ گھنن۔ میں کائنی ݙٹھی مری، میں سݨدا رہ ڳیاں۔ جے ہݨ سݨیم، ککڑ دانا 1000 روپے، پراٹھا 1000 روپے، چاہ دی پیالی 2000 روپے، کمرہ 50,000 روپے۔ اے انسانیت ہے؟ برف جے رحمان، او ہک ٻی ڳالھ ہے۔ نہ ہئی، مری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ مری میں تاں ݙٹھی نہ ہئی، مری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ پڑھیم جو اخباریں اندم، سݨیم جو میں موج ملندر، مری میں تاں ݙٹھی نہ ہئی، مری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ پڑھیم جو اخباریں اندر، سݨیم جیویں موج ملندر، برف دے اندر کاراں پھسیاں، کاریں وچ انسان مریے ہن۔ عورت مرد تے چھوٹے ٻچے، مری دے ایمان مریے ہن۔ مری دے ایمان مریے ہن۔ مری میں تاں ݙٹھی نہ ہئی، مری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ پڑھیم جو اخباریں اندر، سݨیم جیویں موج ملندر، برف دے اندر کاراں پھسیاں، کاریں وچ انسان مریے ہن۔ عورت مرد تے چھوٹے ٻچے، مری دے ایمان مریے ہن۔ ککڑ آنا 1000 اچ، چاہ دی پیالی 2000 اچ، ہک پراٹھا 1000 اچ، کمرہ ہک 50,000 اچ، لٹ لٹیرے سب ہن مار اچ، مر ڳئے بندے برف تے کار اچ۔ کیڑھے سوہݨے جوان مریے ہن، مری دے ایمان مریے ہن۔ مری میں تاں ݙٹھی نہ ہئی، مری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ حرص ہوس دی پری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ حرص ہوس دی پری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ مری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ مری میں ہݨ ݙیکھ گھدی ہے۔ مہربانی۔ کیا بات ہے۔ مری دا پورا نقشہ۔ جی، حرص ہوس دی پری۔ تساں ہک منٹ ہلو ہݨ۔ میزبان۔ اے پہلے وی گزارش کیتی ہے، موسم سردی دا جیڑھا ہے نا سئیں، اے پیارا ہے۔ تے جیویں کمتر صاحب مری دے بارے ݙسیندے پئے ہن، پہلے وی اتھی ڈسکشن تھیندی پئی ہے۔ اصل وچ تھوڑے جے کنٹروورسی پیدا تھی ویندی ہے گفتگو دے وچ۔ سارے کیونکہ صاحب علم لوگ ٻیٹھو، تہاکوں پتہ ہوسی دنیا دے وچ پاکستان کنے ٻہوں زیادہ ٻنھے ممالک برف پیدا تھیندی ہے، اتھاں ایہو تھیندی ہے۔ اتھاں ایں قسم دے حادثات نہیں تھیندے۔ تے اتھاں آخر کیوں تھئے؟ اتھاں میں ہوں ویلے کیونکہ گفتگو دے وچ مداخلت نہ کرݨ چاہندا ہم، کیونکہ تساں سارے معزز مہمان آوے، اینکوں آہدن وکٹم بلیمنگ۔ وکٹم بلیمنگ اے ہوندی ہے بھئی جیڑھا جیندے نال زیادتی تھئی ہے، ہوں کوں ہی مجرم قرار ݙے ݙیو۔ جیویں اتھاں کنے اپݨا واقعہ تھیا سیالکوٹ دے وچ، یا ٻئے تہاݙے سامݨے جی او خاتون دے نال زیادتی تھئی ہے، اینکوں آکھدن وکٹم بلیمنگ۔ ہک تے ہوندے نال ظلم تھیندا پیا ہوندے، ولا آہدن اے کیوں ڳئی کار تے رات دا مئی کلھی، نہ ونڄیا تے ہیندے نال اے نہ تھیویا، اے فلانا سڑک تے کیوں ڳیا ہا، ڳئے تے ہیں ڳلوں جناب اے ایکسیڈنٹ تھئے، اے کیوں بس اچ اتنا بندے ٻیٹھن، ہیں ڳلوں موئن۔ ایں وکٹم بلیمنگ کنے ہمیشہ جیڑھی وی ہوندی ذمہ دار او سرکار ہوندی ہے۔ میں سمجھدا کہ ایں تمام سانحے دے ذمہ دار او افراد ہن جیڑھے ذمہ دار ہن، او کوئی وی ہے، تساں میرے کنے زیادہ بہتر ڄاݨدو۔ بہرحال قابل افسوس واقعہ ہے تے اڄ دی محفل دے وچ تمام معزز شخصیات، میں خصوصی شکریہ ادا کریساں بہاول خان دا کہ او، کیونکہ ہک سال کنے میکوں انتظار ہا بھئی اے تشریف گھن آوسن۔ جمشید کمتر صاحب دے بیٹے ہن تے اپݨا پی ایچ ڈی کریندے پئن تے خدا انہیں کوں کامیاب کرے تے اے اپݨے مقصد اچ کامیاب تھیون۔ تے ساݙے اعزاز ہن، فخر ہن، ٻئے وی ہنیں دے خاندان دے افراد، اے ساݙے وسیب دی شان ہن، عزت ہن۔ تے کیونکہ ہݨ میرے خیال ہے اساں اوں دور وچ ویندے پئے ہیں جتھاں کنے ساݙی بیک ہے تے اڳوں انہیں نسلیں نے آ کے اینکوں سنبھالݨے۔ تے اساں ہنیں دے واسطے دعا کریسوں اپݨے آوݨ والے نسلیں واسطے، اے اپݨے علاقے واسطے، وسیب واسطے، اوندے واسطے کوئی بہتری پیدا کر ونڄن۔ اساں وی ہنیں کوں ایہا تربیت ݙیسوں، ایہو ہنیں کوں آکھسوں۔ ساݙے درمیان اپݨا اے ہݨے ذکر تھیندا پیا، اکبر خان ملکاݨی صاحب ساݙے سرائیکی رہنما ہن، او فوت تھی ڳئن، خدا ہنیں دی وی مغفرت کرے۔ سارے جتنے وی بزرگ ہیں دنیا توں، جہان توں، فانی توں رخصت تھئن، سارے دی، خصوصاً میری والدہ مرحومہ، تے ہݨے تساں دوست شریک وی تھئے ہاوے، جیڑھے نہیں آ سڳے، انہیں دی مجبوریاں ہوسن۔ میرا بھتیجا وی ہے، نوجوان ہے، او وی فوت تھئن، خدا سارے دی مغفرت کرے، خدا ساکوں وی نیک کم کرݨ دی توفیق عطا۔ تساں تمام بھراواں دا میں انتہائی مشکور ہاں کہ تساں اپݨے قیمتی وقت وچوں، ایں مصروفیت وچوں وقت کڈھ کے اتھاں آندو، میرے واسطے عزت تے شان وچ اضافہ کریندو۔ خدا تہاکوں سلامت رکھے۔ ٻہوں ٻہوں شکریہ۔ انہیں اتے ہݨ پابندی میں لا ݙتی ہے کہ اردو نہیں الاوݨی۔ صاحب جیڑھے دوا لڳے، اوندے وچ ݙو نک منہ تے ݙو دوا کتھے نال لڳی ہے؟ جج وی اوندے وچ آ ویندے۔ جوڈیشل مطلب نہیں ہے۔ صحیح ہے۔ جی، جی۔ اس تساں ٹیل تے آ ڳئے ہو۔ ہاں۔ اساں بھنڈی کھمبا لیندا تے دھو کے ٹکر تک صاف۔ ادا کھاوݨ ݙے کہیں کوں۔ ممو۔ ملک صاحب، تہاکوں وی اے ریکویسٹ ہے، میں ہک دفعہ میرا روح ہے، میں کٹھا سارے کوں کراں۔ آرام نال اتوں ڈھکݨ۔ نا مقصد ہے کہ بھئی سارے دوست ایگری تھی ونڄن، ولا پچھے بندہ سݙ سڳدے نا۔ کݙے ڳئی یار؟ گرم روٹی چاولیں والی۔ اے بھر رکھ گلاس۔ ساری میں لوا والا۔ اچھا چلو، میں جاوید جا the photo دی سنگوا کے۔ لسی میں تو نہ لاوݨ ݙیندا پیا نا۔ ہݨ چپ تے آ ڳیا سو۔ ہیں؟ سٹیج سیکرٹری بݨا ݙتے۔ میں صرف پوری محفل دے وچ جتنا وݙے ہن تے بھاویں چھوٹے۔ ہݨ محمد حسین فریدی سٹیج سیکرٹری، ہݨ چاہندے او الطاف بلوچ، الطاف بلوچ، الطاف بلوچ۔ ڈیزرو کرے۔ ہوں تے سارا اے اے سی۔ اے ہوں تے ڈی سی کوں تے ایویں جا چاتا، ایویں جا چاتا، حسنین بہادر۔ اچھا، اساں کلے والا لتھے لکھیا گاڑی بیٹھے کھڑے۔ شاید کوئی چیزاں اختیار گاڑی روک تے اوں رہ دکان نہیں کھولی، بزنس نہیں کیتا۔ فریدی وے سر۔ خدمت کیتی۔ ڈٹ جائے۔ بالکل۔ نہ، نہ، توں نیک ہے۔ ہݨ آکھدے پن منگو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خیر دی برکت دی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا۔